مرحبا بكم متابعي شان لا فالور ابسولو في فيديو جديده. كما العاده قبل ما نبداو ما تنساوش تعملوا ابوني على شان يوتيوب نتاعنا باش كي يوصلكم ديما جديدنا. واذا كان عندكم اي سؤال ولا استفسار ابعثوه لنا على باج فيسبوك ولا سيت ويب www.lavalourabsolue.com. دونك مازلنا مواصلين مع بعضنا شابيتر ليمونيتي. مره اخرى بدينا مع بعضنا لي ماركور دو سيستيم ابيو. المره هذه باش نشوفوا لي ماركور تيسولار دو سوا. كي نحكيو على لي ماركور تيسولار يعني نحكيو على تيسو، نحكيو لهنا على انسجه. دونك اول حاجه باش نبداو بها اللي هما لي زيكسبيريونس دو غريف. دونك لي ماركور تيسولار احنا نستحقوهم في لي زيكسبيريونس دو غريف اللي هما الزرع باغ اكزومبل باش نزرعوا كيلو ولا باش نزرعوا فوا ولا اي حاجه باش نزرعوها. دونك هما دي تيست يتعملوا قبل ما تصير باش تصير العمليه دي ترانسبلانتاسيون اللي هما لي تيست دو كومباتيبيليتي. تسمعوا برشا اللي عبد باغ اكزومبل مستحق كيلو يمشيو برشا عباد باش يعملوا ان تيست دو كومباتيبيليتي يحبوا يشوفوا فما تطابق ما بيناتهم والا لا. اذا كان فما تطابق دونك نجم تعطي الكلوه نتاعك، اذا كان ما فماش تطابق بيان سور باش يقولوا لك لا. دونك باش نبداو اول حاجه بالان ميم سوجي. يعني عبد باغ اكزومبل صارت له برولور في وجهه لك عليكم باش ياخذوا له شويه من البو من ساقه باش يحطوه له في وجهه. دونك هذاك يتسمى اوتوغراف. دونك في ان ميم سوجي صار une transplantation. دونك في التصويره لهنا vous voyez ici un souris خذاو شويه من ساقه باغ اكزومبل حطوه في يده. دونك لهنا الريزولتا باش نلقاو اكسبتاسيون دو غراف، يعني الغراف نتاعنا باش يتقبل من غير ما السيستم امونيتير نتاعنا باش يعمل اون رياكسيون. هذه يتسمى اوتوغراف. في الحاله الثانيه خدينا دو زيسبيس ديفيرونت. دونك لهنا عندنا سوري ولهنا عندنا كوبال. دونك دو زيسبيس ديفيرونت ان دونور اي ان ريسيفور. دونك سوري عطا باغ اكزومبل الغام تاعو للكوبال. دونك لهنا صار لنا ان روجي دو غراف. دونك ما فماش كومباتيبيليتي ما بينهم دو زيسبيس، هذاك علاش صار ان روجي. والابيلاسيون تاع الغراف تتسمى هيتيروغراف. في الحاله الثانيه خدينا ميم اسبيس مي دو انديفيدو ديفيرون، يعني دو اسبيس ميم اسبيس في نفس الاسبيس نتاع لي سوري مي دي انديفيدو ديفيرون. دونك لهنا عندي ان سوري نوار و ان سوري بلون. دونك نوار عطا للبلون صار ان روجي دو غراف او بو دو 12 جور. دونك في المره عاودنا له غراف مره اخرى، عطا نوار عطا للبلون مره اخرى صار زاد ان روجي دو غراف او بو دو 4 جور. دونك لهنا المره الاولانيه صار في 12 جور ولهنا صار في 4 جور. دونك الحاله هذه سي اون كاركتيرستيك هي دو سيستيم امونيتير باش نجاوبوا عليها في الشابيتر الجاي. مي تنقول لكم اللي هي سي لا ميموار امونيتير. يعني لهنا كي عطاه المره الاولانيه باغ اكزومبل عطاه فوا سيستيم امونيتير اول مره باش يشوف حاجه، معناها اول مره باش يدخل له الانتيجين هذاك. دونك صار ان روجي في مده اطول شويه اللي هي 12 جور. باغ كونطخ كي عاود عطاه نفس الفوا عرف اللي الكور هذاك جاه قبل، دونك عمل له ان روجي في 4 جور. دونك بيريود اقصر. دونك تبدا عندي ميم اسبيس مي دو انديفيدو ديفيرون نحكيو على اود الوغراف. اخر حاله نحكيو على ميم سوش ولا ميم لينيي. دونك لهنا باش تصير اكسبتاسيون دو غراف باغ اكزومبل بين الاخوات والا لي فري جومو. دونك لهنا تتسمى ايزوغراف. دونك باش نفسروا الكلام الكل اللي قلنا نحكيو فيه. L'organisme de la souris reconnaît ce qui lui appartient et l'accepte. Donc l'expérience de l'année, عرف اللي الحاجة هذيك lui appartient et elle va l'accepter. Donc cette acceptation de greffe. Ce qui lui appartient constitue le soi. Donc le soi, فهمنا فيها من المرة الأخرى اللي هي حاجة nous appartient. Par contre, l'organisme de la deuxième souris reconnaît le greffon de la première souris comme quelque chose qui ne lui appartient pas et le rejette en 12 jours. Déjà, avec l'expérience C, ça sert un rejet au bout de 12 jours. Ce qui ne lui appartient pas, c'est le non-soi. Donc, haja mahish teb'atu. De plus, il garde en mémoire, qui m'appelle la mémoire immunitaire, la première rencontre avec le non-soi, si bien que lors de la seconde rencontre, le rejet est beaucoup plus rapide. Ça rentre déjà fait 4 jours. Donc, نعملوا لهنا conclusion. Quand le greffon provient du receveur lui-même. Donc, قلنا تتسمى autographe. Donc, l'autographe, l'isographe ou l'hétérographe, c'est très important باش تعرفوه. Donc, c'est bon. Quand le greffon provient du receveur lui-même, تتسمى autographe ou d'un donneur génétiquement identique ou proche. Donc, génétiquement identique نجم تكون في حالة les vrais jumeaux وإلا proche par exemple ما بين الأخوات. تتسمى isographe. Les cellules greffées sont acceptées et le greffon se lie avec les tissus environs. Il est vascularisé et confondu avec les tissus du receveur. Dans ce cas, il est reconnu comme soi. Donc, عرف اللي هي حاجة qui lui appartient avec علاش صارت l'acceptation du greffe.
سي l'histocompatibilité. دونك هنا صار تطابق ما بين أنسجة تسمى histocompatibilité. Par contre, quand le greffon est d'un individu de la même espèce mais génétiquement différent, تسمى allogreffe, ou d'un donneur d'une espèce différente, hétérogreffe ou xénogreffe, il y a un rejet de greffon par le système immunitaire. Donc, le système immunitaire, العضو هذاك ne lui appartient pas وعمل une réaction de rejet. Qui ne le reconnaît pas par le système immunitaire, non-soi. Dans ce cas, ce greffon est détruit suite à une réaction inflammatoire. Donc, une réaction inflammatoire ou le rejet le non-soi. تسمى histo-incompatibilité. Donc, عدم التطابق ما بين أنسجة بين un donneur et un receveur. من بكري نحكيو على نون سوا. دونك لو نون سوا هذيك سي ان كور اترانجير جاينا من برا والسيستم امونيتير نتاعنا عرف اللي هي الحاجه هذيك اللي لي ابارتيان با. دونك نقولوا ان نون سوا والا ان انتيجين. Donc, un antigène est tout élément étranger génétiquement différent provoquant une réaction immunitaire. يعني وقت اللي يدخل للبدن نتاعنا donc il va y avoir une réaction. وباش يعرف اللي هي حاجة هذيك étrangère qui ne lui appartient pas. Donc automatiquement il va déclencher une réaction immunitaire. Donc un antigène égale un corps étranger et c'est toute molécule reconnue par les cellules du système immunitaire. Donc les cellules نتاع السيستم immunitaire نتاعنا عبارة على جيش. الجيش موجود ديما المهمة نتاعو انه يدافع وانه يحمي السيستم نتاعنا. اي حاجة étrangère باش تدخل عليه باش يثبت فيها باش يعمل reconnaissance. اذا كان يسوى باش يعرفها اللي هي حاجه تبعته دونك il va pas déclencher réaction immunitaire. اذا كان حاجه un antigène ولا un non-soi حاجه qui ne lui appartient pas il va déclencher une réaction immunitaire. معناها باش تصير une réaction de rejet وباش يخرجها par les réactions inflammatoires par exemple. Donc هذه مهمة السيستم immunitaire نتاعنا. Donc les antigènes فما différents types d'antigènes كيما par exemple les micro-organismes حاجات ما نشوفوهمش بعينينا مي هما موجودين ديما partout في البلايص الكل. par exemple عندنا لي فيروس عندنا لي ميكروب عندنا لي بكتيري عندنا لي بارازيت ميم البوسيير تقلق تعمل رياكسيون d'allergie. البوسيير هي الغبرة. donc هذاك علاش فما برشا عباد عندهم allergie للغبرة. donc le rejet ou l'acceptation اللي صاروا هما par l'intermédiaire ولا par la présence des marqueurs tissulaires. donc عندنا des marqueurs موجودين. les marqueurs هذوما باش يعمل reconnaissance. اذا كان الحاجه باش يعرف هو باش يثبت قبل ما يعمل رياكسيون باش يثبت. اذا كان الحاجه هذيك عرفها اللي هي سوا ماهوش يعمل رياكسيون. واذا كان عرف اللي الحاجه هذيك نون سوا ولا ان انتيجين داخل عليه ان كور étranger il va déclencher une réponse. donc les marqueurs الموجودين المهمه نتاعهم c'est la reconnaissance باش يعرفوا انه سوا من نون سوا. دونك فما ساعات امراض اللي اسمهم دي مالادي اوتو امين اللي السيستم نتاعنا ما عادش يعرف سوا من نون سوا باش يولي يعمل دي رياكسيون انفلاماتوار كونتر لو سوا. هذوما حالات امراض يعني ينجموا يصيروا لبرشا عباد. Les marqueurs tissulaires, le CMH. Donc, CMH ou le complexe majeur d'histocompatibilité appelé HLA, human leucocyte antigène. Donc, les marqueurs هذوما أول مرة عرفوهم على leucocyte avec علاش خذوا l'appellation هذه human leucocyte antigène. Donc, représente une composante fondamentale du soi. Les marqueurs les موجودين sont des protéines de surface. Donc, ce sont des protéines موجودين à la surface de la cellule et sont génétiquement déterminés par un système complexe de 4 gènes. Donc, ils sont codés par 4 gènes A, B, C et D, nommés le complexe majeur d'histocompatibilité ou يسمى le CMH. Donc, عند العبد le CMH هذا موجود على الchromosome numéro 6. Donc, les gènes du CMH sont situés dans une zone précise du bras court du chromosome 6. Ces gènes sont polymorphes, c'est-à-dire qu'il existe un nombre important d'allèles différents. Donc, c'est très différent, donc comme une combinaison allélique très différente et très variée, de façon à ce que l'abd a une combinaison où elle a des marqueurs خاصين بها هو. هذاك علاش ما نلقاوش العباد الكلهم مانيش نلقاو تطابق بين العباد الكل. هذاك علاش ما نحكيوش على 100% de histocompatibilité mais نحكيو على des valeurs المهم عليه. Voilà ici le bras du chromosome 6. قلنا لهنا عندنا الهشلة نتاعنا عندنا les protéines A, B, C وعندنا D. les gènes A, B, C
constitue le CMH de classe 1. On prend le CMH de classe 1 ou le HLA de classe 2. Classe 1, pardon. Donc, situé à la surface de toutes les cellules nucléées. Donc, les gènes A, B, C codent pour le CMH1 اللي هما موجودين على surface de toutes les cellules nucléées. يعني les cellules اللي عندهم النوايو الكل. ونعرفوا اللي الجلوبول روج واللي الاماسي ما عندهاش نوايو. دونك باش نلقاوهم لي HLA de classe 1 موجودين على les cellules اللي عندهم نوايو الكلهم. باهي. وقاعدة لنا الريجيون gène D, c'est une région codante pour les chaînes, bon, ce sont des détails, je vous pour les chaînes alpha et bêta, ce sont des marqueurs de classe 2. Donc, on dit HLA de classe 2 ou LCMH de classe 2. Les HLA de classe 2 sont exprimés à la surface des cellules immunitaires, donc nous jouons à les cellules dans l'immunité, et les lymphocytes et les macrophages. Donc, نجمو تسألوني لهنا على الجلوبول روج اللي هي قلنا ما عندهاش نوايو دونك تسمى ان نوكليي. دونك إذا كان ما عندهاش سي ام اتش كيفاش باش تعمل ريكونيسونس مع لو نون سوا. دونك إذا كان باش نحكيو على الجلوبول روج أنا باش نرجعو نحكيو على سيستم أبيو اللي شفناه المرة الأخرى وقلنا اللي على السيرفاس نتاع الجلوبول روج عندنا دي زونتيجين A وعندنا دي زونتيجين B. هذاك كيفاش تصير الريكونيسونس نتاع لو نون سوا. داكوغ. دونك chaque individu possède une combinaison allélique de HLA unique et par suite des marqueurs membranaires caractéristiques. Donc, chaque individu a une combinaison allélique unique, très variée. ما تشبهش العبد اخر هذاك علاش ما نلقاوش نلقاو des marqueurs membranaires caractéristiques pour chaque individu. Donc, خلينا لهنا exemple عندي cellule du soi اللي قلنا عندها un récepteur CMH وعندها cellule du non soi اللي هو un antigène جايني من برا وباش تصير une reconnaissance. Donc, cellule هذه عبارة على الجيش اللي موجود عندنا معناها نتاع السيستم immunitaire نتاعنا وهذه cellule جايته من برا. دونك باش نعمل une reconnaissance باش نشوفها اسكو باش يعرفها معناها إذا كان يعرفها ماهيش تصير رياكسيون مع ما يصير رياكسيون immunitaire وإذا كان هي ان انتيجين étranger un corps étranger جاي من برا دونك باش يشوف هو. دونك عندي à partir d'un déterminant antigénique l'antigène عنده un déterminant antigénique وهذا الريسبتور نتاع CMH باش تصير une reconnaissance d'un antigène par une cellule du système immunitaire. دونك بعديك نشوفوا مع بعضنا شكون هما les cellules immunitaires اللي يدخلوا في les réactions شنو هي les marqueurs اللي عندهم spécifiques خاصين بهم هما وشنو هي les types de réactions اللي باش يصيروا لنا lors d'une rencontre avec un antigène والا non soi. دونك فوالا درس اليوم وفي ان شاء الله الاستفاده تكون حصلت. اذا كان عندكم اسئله بعثوها لنا على الباج فيسبوك لا فالور ابسولو ولا سيت ويب www.lavaleurebsolue.com. ما تنساوش تعملوا بارطاجي على نو فيديو افيك فوز امي باش تعمل فايده على الناس الكل وستناونا في فيديوهات قادمه والسلام عليكم.